Audio Jungle. Audio Jungle. اسلام عليڪم ناظرين مان توهان جو تڪڙو رپورٽر ۽ توهان ڏسي رهيا آهيو بن ٽي وي ته ناظرين جيئن توهان کي خبر آهي اسان جي ملڪ جا حالات ڪهڙا آهن ۽ ڪيڏي نازڪ صورتحال آهي ته ايڏي مهانگائي آهي ايڏو مطلب هڪ پريشر آهي غريب عوام جي مٿان غريب ماڻهو جي مٿان تون ڪيئن ڪمائي ڪيئن بچي ٻچن جو گذر ڪري اڄ انهي حوالي سان اسان ٻاهر آئوٽ ڊور ۾ آيا آهيون ۽ ماڻهن سان گفتگو ڪرڻ آيا آهيون ته انهن جو گذر ڪيئن ٿو هلي ۽ ان جي ڪيئن پالين ٿا پنهنجي ٻچن کي ۽ ڪيئن ٿا ڪن ته ناظرين تان ڏسي رهيا آهيو منهنجي ٻئي طرف هاڻي نوجوان اچي چڪا آهن اچو ته انهن کان پڇا ڪيون ٿا سڀ کان پهرين ان کان پڇا ڪنداسين السلام عليڪم. ٺيڪ آهيو. ۽ تان جو نالو ڇا آهي؟ ها فلم ڀرڻ جو مونکي شوق گهڻو هيو اڄ ڪيمرو سامهون آيو مان فلم ڀريندم. فلم نٿي ڀرجي هي ميڊيا آهي تان جو انٽرويو ٿو هلي تان ٻڌايو تان پهرين تان پنهنجو نالو ٻڌايو. هيرو جو رول ڪندس مان. اري هيرو جو رول نه تان کان پڇان پهرين تان پنهنجو نالو ٻڌايو. اهڙي ايڪٽنگ منهنجي مونکي ايندي آهي جو توکي ڊائلاگ ٻڌايان. هي مان هنن کي ٻيو ٿو چوان هي سمجهن ڪجهه ٻيو ٿا اچو هن سان ڳالهايون ٿا ته سڀ کان پهرين السلام عليڪم. اهو ڪهڙي ملڪ جو سلام آ. تان پنهنجو نالو ٻڌايو. تان هڪ منٽ هيڏي فريم ۾ اچو تان ڪيمرو بلاڪ ٿا ڪيو تان پنهنجو نالو ٻڌايو. ناظرين اسان هن کان نالو پڇا. پڇا ڪري ٿو ته ماني کائيندي نه کائيندي. ماني ماني. هي گونگو آ ڇا؟ ماني کائيندي ماني. ناظرين تان ڏسي رهيا آهيو هي جيڪو آ اهو گونگو آ ۽ هي گونگي کي ڇڏيون ٿا هن کي تڪليف نٿا ڏيون ان سان ڳالهايون ٿا ڏسون هي ان حوالي سان ڇا ٿو ڪري. ادا هي گونگو آ ۽ تان مون سان ٻڌايو تان جو ڪيئن گذر ٿو هلي هن مهانگائي دور ۾ تان ڪيئن گذر ڪيو ٿا. ها سائين هي گونگو تڏهن ٿيو جڏهن هن جو هڪڙو ايڪسيڊنٽ ٿيو. مان هي ڪري ڇا ٿو گونگو مان اهو ناظرين لڳي ٿو گونگو ٿي ويو آ ڊائريڪٽ ان کي ڳالهه سمجهه نٿي اچي. اچا تان پهرين ٻڌايو ته تان ٻئي پاڻ ۾ ڀائر آهيو؟ ها هن کي ڌڪ لڳو هو گهڻو هي پوء اسپتال کڻي آياسيس. مان ڌڪ جو نٿو پڇا ڪيان مان پڇا ڪيان ٿو ڀلا هي مهانگائي جو جيڪو دور آهي جيڪا تان ڏسو ٿا اسان جي ملڪ ۾ مهانگائي آهي ان جي حوالي سان تان جو ڇا چوڻ آهي؟ شادي ڪير اسان جا مائٽ ڏينس ئي ڪونه ٿا توهان ڪرايوس ته ڀلي ڪرايوس آهي گونگو. هن سان ته ڳالهائي نٿا سگهون ڇو ته ان جو منهن ڏسي مون کي کل ٿي وٺي گونگو آهي ويچارو ان سان پر هي به جيڪو آهي منهنجي ٻولي نٿو سمجهي هاڻي مان وري به ڪوشش ڪيان ٿو ناظرين پاڻ ۾ ڪجهه ڳالهائن ٿا خبر نٿي پئي ڇا ٿا ڳالهائن ها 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 الائي ڇا ٿو ناظرين مون کي سمجهه ۾ ناظرين هي هن وقت ائين ٿو لڳي رپورٽر جي عزت لٽي رهيا آهن. هي چئي ٿو ڪي وڏي گهر مان هجي ڇوڪري سٺي هجي. اسان ميريج بيورو مان نه آيا آهيون اسان ميڊيا وارا آيا آهيون اسان ملڪ جي حوالي سان ڳالهه ڪرڻ آيا آهيون مهانگائي جي حوالي سان ڳالهه ڪرڻ آيا آهيون هن جي حوالي سان توهان اسان کي ٻڌايو. توهان صحيح چيو آهي توهان شڪر آيا آهيو شادي وارا اسان گهڻي ٽيم کان وٺي هن کي ڪنوارو ڏين ڪير ڪونه ٿو. ناظرين هي جيڪي آهن هي ڇڙا جيڪي اسان جي پاڪستان جا آهن نه اسان انهن ڇڙن جي اسان پيرن کان رڪويسٽ ڪنداسين انهن جي جلد جلد شادي ڪرائن. هنن کي ڪا ڳالهه سمجهه نٿي اچي مان هڪڙي ڳالهه ٿو ڪيان هي ٻي ڳالهه ٿا ڪن منهنجو دماغ خراب ٿو ٿئي يار تان اسان کي. هي ڇا آهي هي ڇا آهي. ناظرين تان ڏسي رهيا آهيو هن جون حرڪتون ڏسي رهيا آهيو هي عجيب عجيب حرڪتون ڪري رهيا آهن انسان تي لڳن ئي نٿا سڀ کان پهرين تان اهو ٻڌايو ته تان جو گذر ڪيئن ٿو هلي تان ڪهڙي مزدوري ڪندا آهيو. ڏسو نه اسان جو روب ڏسو اسان کي ايڪٽنگ ايندي آهي. اسان کي ايڪٽنگ وڏي ايندي آ. ناظرين مان چوان ٿو انهن جو گذر ڪيئن ٿو هلي هي چون ٿا اسان کي ايڪٽنگ ايندي آ. او هتي به هيڏانهن مر هوڏانهن ڇا آهي. ناظرين وٺي نه وڃيس شادي ڪندي شادي کان پوء ڏسنداسين. يار هنن کان ناظرين ايڏو تنگ ٿيو آهيان ايڏو ڦٿو آهيان مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي هنن کان ڇا پڇان ڇا نه پڇان بس مان ته رپورٽر ٿي ڦٿو آهيان ادا. پئسو ڪم ڪم ڪهڙو ڪندا آهيو ڪم. گونگي وٽ پئسو جام آ. ها. پئسو جام آ. ڪٿي پئسو ڏيندو. هن جو شڪل مان نٿو لڳي هن جو منهن ڏسي لڳي ٿو پنندو هوندو. ناظرين جيڪو گونگي جو جيڪو فيس آ ان مان لڳي ٿو ته هي پنندو ئي هوندو باقي پئسو هن وٽ ڪٿان آيو. ڇوڪري ڪا سٺي هجي. وري ناظرين اڄ تائين منهنجي شادي ناهي ٿي مان اڃا در بدر ڪنوارو ڇڙو ڦرندو ٿو وتان. پر هي اهي ڳالهه ٿا ڪن منهنجي به زخمن کي تازو ٿا ڪن. ناظرين تان ڏسو ٿا هي مون سان هٿا پائي ڪري ويا آهن بهرحال اسان ويڊيو کي به هتي اينڊ ڪنداسين ٿي سگهي وري واپسي نه اچن ته اگر ويڊيو پسند آئي هجي ته ان کي لائڪ ڪجو شيئر ڪجو چينل کي سبسڪرائب ڪري بيل آئيڪن کي ضرور دٻائجو تاڪي جڏهن به اسان يوٽيوب تي ويڊيو پنهنجي ڇڏيون سڀن کان پهرين نوٽيفڪيشن توهان کي ملي الله حافظ ته السلام عليڪم. ها. اهو ڪانه سيام کلاگي اوڪي 1 2 3.